دمسي راديو إرناينا زلنا كبرات تختاتل تمدر باركس لهم أنتي أب أوبن مايك كفت مدرخ عدوم قاشانا حونا ملقتا تعمزقي كاب تل أبيب إسرائيلي مسانا زلا ملقتا حوي نوح جزي قوي نخاب نتقافا عدمي أخبرك لما أنتي أبزي كفت مدرخ أوبن مايك تقرب زغالكا بتعمي إذا حقوس بشمين بشم كلهم تختاتل تي دمسي راديو إرنان أدالو تانك أخمز جنا كفتو ويلكم نابرادي إرنا ملقتا حوي واو ثانك يو ابزي سمع استسألنا له جزيه حسابي شركه قبر كسمع نافذ بقرب عدل سلاز خفتكم لي دما بسمين بسم سواعتن ريدي رنا خمس جنيه دلي ثانك يو ملقتا حوي كندي يرو له خف نتفق انسخان اوه اتس لايك اي دون نو خندي مهن بلينا اولموست 10 تخلت عامت كوينو مودا تخلت شحن 10 تخلتن مس ميرون حفتنا متيكم كلكم مينا ترخيبنا يرنا تا زغابس كان انت شاهد يا بنكا اي ترسعني ها لا لا خميغي زبلعت كبدي ترسعني انا كندز اكلكم زلو شهد راي غابيزون كيتبلنا با زغرمكا ملقيت حوي كرخبكم دليل كا دهايم زغبر كا مستقوصرنا بتي انتي نيرو هوتيل دي ريستورانت اي دون ريممبر انا مس مساخا قومت كان قال لي مسرقكم مو بنا عصاصي خاص زود بباسبورت ما تاخذون له قومتا دينا حسيبنا اني هو دقيمه يغني لنا ملقت حوي اسك كلهم نظم تخاتلتي دمصي راديو إرنا بفلاي وشتي هاجر كوينم زكاتاتلنا زلو منيو ملقتات عمزقس كقرب افالت كتب لليزا نفسها يا ثانك يو بدقامه انا ملقيتات عمزقي قبر ميكائيل بهال اب صنعفز بهال عدي توليده ابو عبي كسب 10 حدا خفلي تمرتي ودي ايه 10 زوريا خان سوا وريده 12 جريد اب سوا ودي ايه كم كل سب زين بدحريو ناب السودان امريكا خف السودان كانا باسرائيل اب كلتشحن شومنت ناب اسرائيل اتي 17 عامت كا اب اسرائيل غير له املاخ مسجن كا سلسته مصحفتي ناب حزبي اوف يلخو تقداميتي ناي سنه لبونا تنكل تخا ناي بوليتيكا مالتي لما انت زياده اعلاننا درجه بوليتيكا اخون مهنياتو كمزي تريو زلخا بتسخا زلخا لعدي قرب دك عدنا بزي مرده اتيو مالو مالتيو ارتراويان ان سو نعون مفتحيق النادي كم اون قال حبريتاس لازمت اني حدا خبتهم نعرقن نسلامن كيتحلل كاتك على كم زي لخاس الانفورميشن لازمت اني دويل الكازر لهم لقيت حوي يا صقمي والله اوكي اسكمنال بعد كرمنا متاونا اب تنطفو اكتيفيتي من البات ودب وي تزيتغاغي اند اثر من تخليخا ابالناي تايز بال اغازياني قال لهم من نيروم كوميدي خاولا لا خدي خاولا غديف كاي خا تلغا انت اخا وتقبر تغديف كاي اسلم تاي وتيها هو يا حكي حيش افتنا اغازيان نيري اوف كورس كمتي مجمريا صحاب متخلف ترخبنا يفتنا يدليت فتحي ابزنبر كل اوان نوي حامتات افتنا يدليت فتحي خفتومني نزناي فتحي ناي منسيات زمسرتو قداموت منسيات ايه فنوي اوان ابنا يدليت فتحني راه بدحريتنا يغازيان زبل فن حساب اب كلتشن 10 شي مسمصه بقطتا نابو تصنبيره هو حجي اتي حساب كم حساب مچس لومي عالمنا بي كم زلا نريو لنا حساب كم حساب يكون زصلا انتي دا يوتي سيستم تي اكايدا تي ابتي مسرح جن نخلو حبرتسب ايرترا هايمانوت بولو والقسبات قال او ان ريسبكتابل زخونه وي كبر زي بولو سلازرا هو حزب خي حسكا خاط غبرو ነገር ከም ዘይ ለተረዲኒ ናብ ህዝበይ ክምለስ ነርኒ ስለዚ በወግዒ ናብ ህዝበይ ተመሊሰ ይቅረታ ሓቲተ ምስ ህዝበይ ተዓሪቀ ኸ ናብቲ ዝጀመርኮ ናይ ፍትሒ ናይ ለውጢ ቃልሲ ንኽምለስ ነፍሰይ ከዳሉ ካብ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ውድብ ነፃ ኮይነ ን5 ዓመት نفسي أم عباي أم معبال أم مهار كورسات دي جلدي أم موساد صنيحة قلنا تخاط جزية تكيملو 3 مصحف بركيته حجينا الزحلة في ورحي أبالنا ودف حدنة إيرتراويان اللخو مالت أوكي تصبو مفلاتو
ምናልባት ሞልጌታ ሓወይ ክመልሰካ ሕጂ ናብቲ ኣነ ንስኻ ዝተራኸብናሉ ብተልኣቪቭ መፅአ ከለኹ ኣብቲ እዋን እቲ ዝነበረ እቲ ፍቕርን ሕውነትን ናይቲ ህዝቢ ኤርትራ ስፔሻሊ ናይቲ መንእሰይ ኤርትራ ምዝ ሕጂ ዋዳድሮ ከለኹ ሰማይን ምድርን ኮይኑ ኣሎ ትፍልሊ ዳርጋ ኣብ ክትቋፃፀሮ ዘይትኽእል ይበፂሑ እስከ ንገረኒ እንታይ እዩ ተረኺቡ ካበይ ተበጊስ ዝኩሉ ከም ትዕዝብትኻ ያ ኣብዚ ሕጂ ብፍላይ ነቲ መንእሰይና እውን ንጹር ክገብረሉ ዘለኒ ምክንያቱ ሳይቀለለን ኣብዚ ናይ ደንበ ተቃውሞ ካብዛቱ ኦልሞስት ልዕሊ 13 ዓመት ገለ ኮይኑ ኣሎ ከም ዝነበርኩ ጥራይ ዘይኮነስ ዋላ ዳርጋ ኣብቲ ዝነበርክዎ ብምሉእ እውን ዋላ ባጋዝያን ሓዊስካ ዳርጋ ብደረጃ መሪሕነት እየ ነይረ ኣብ ዝኾነ ዝኣተኽዎ ሕጅስ እቲ ኣይኮነን ዶ ነቲ ከም ኖርማል ቃልሲ ጥራይሲ ካብኡ ሓሊፉስ ምስቶም ካልኦት ኣብ ዞባና ዘለዎ ሃገራት ከይተረፈ ምስቶም ዓበይቲ መራሕቲ ድዮም መንግስቲ ድዮም ገለ ዝበሃሉ ንባዕሉ እውን ኣብ እስራኤል ክሳብ ደረጃ ቤተ መንግስቲ ዝበፅሐ ጥቡቕ ዝኾነ ርክብን ዝምድናታትን ስለ ዘለኒ ቁርብ ንእሽተይ ፍልይ ዝበለ ካብቲ መንእሰይና ዝሓሸ ረዲእትን ርኽበትን ኣለኒ ኢንፎርሜሽን ወይ ሓበሬታ ኢለ ይኣምን እሱ ኣብ ግምት ብምእታው እቲ መጀመርያ ኣነ ብክልተ ነገር እየ ዝሪኦ እቲ መጀመርያ ፅቡቕ መፂና ብድሕሪኡ እቲ ናይ ኣጋእዝያን ዝብል ሓሳብ ምስ መፀ ንሱ በቃ ኣላታን የብላን ብፀርፊ ገይሩ ዳርጋ ናብ ክልተ ዲቪዥን ዝመስል መቒልዎ እዩ ንሱ ምስ መቐሎ ብድሕሪኡ እቲ መንእሰይ ከዓ ንዕኡ ፔነትሬት ገይሩ ወይ ንዕኡ ነፂጉ ናቱ ፖለቲካ ከውሕስ ኣብ ዝኽእለሉ ደረጃ ናይ ንቕሓት እውን ስለ ዘይፀንሐ ዳርጋ ኩሉ ሰብ ምናልባት ከምዚ ኦፕን ኮይኑ ነፃ ኮይኑ ክዛረበሉ ዘይደሊ ይኸውን እምበር ዘይተፀልወ ሰብ ኣይነበረን እዩ ሕጂ ዝፅልዋታት እዚ ከም ዘለዎ ኮይኑ ብድሕሪኡ ከዓ እቲ ናይ ብሩህ መፃኢ እውን ሓሳብ መፅዩ ብሓንሳብ ጎኒ ጎኒ ስለ ዝመፁ እሱ ከዓ ነቲ ታሪክ ናትና ሻዕብያ ዝብል ጠቕሊሉ ክሕከኽ ዝብል እምነት ከዓ ለይትን ቀትርን ሰሪሕሉ ሽዑ እቲ ፖለቲካ ከምቲ ንሕና ጀሚርናዮ ዝነበርና ሃገራዊ ዝኾነ ፖለቲካ ኮይኑ ኣክንዲ ዝቕፅል ንኩሉ ሕብረተሰብ ኤርትራ ዘገልግል ኮይኑ ኣክንዲ ዝቕፅል ብክልቲኡ ወገን ናብ ናይ ፅልኢ ፖለቲካ ናብ ናይ ቅርሕንቲ ፖለቲካ ተቐይሩ እዚ እቲ ንዓይ ዝስምዐኒ ዝዛረብ ዘለኹ ዋላ እውን እቲ ኣነ ዝኣምነሉ እዚ ምክንያት እዚ ኣጋጣሚ ዕድል ኣይገበርናን ካባይ ጀሚሩ እውን ኣብቲ ሽዑ እዋን ደው ከነብሎ ዝግባአና ደው ስለ ዘይበልናዮ ኩሉ ግዜ ኣነ ብፍላይ ኣብዚ ሕጂ ዘለኹ ኣብ ናይ ስነ ልቦና ዓውዲ እየ ዝነጥፍ ዘለኹ ብስነ ልቦና ዓይኒ ክትሪኦ ከለኻ ከዓ ሓደ ሰብ ን21 መዓልቲ እንድሕር ብተደጋጋሚ ሓንቲ ነገር ሰሚዑ ከማይ ዝቕየር ንኣብነት ፀርፊ ተሰሚዑት ተፃራፋይ ይኸውን ዋላ ንፉዕ ዝነበረ ለባም ዝነበረ እንድሕር ፅቡቕ ሰሚዑ ከዓ ከምኡ ሕጂ እቲ ንእምሮና ንዓይንትናስ እንታይ ክንርኢ ኢና ነፍቅደለን ነዛና ክንታ ክሰምዓ ኢና ነፍቅደለን ፈሊኻ ዘይምፍላጥ ንዑ ዝኸውን ትምህርቲ እውን ስለ ዘይፀንሐና ከም ዘለዎ በቃ እቲ ፅልኢ ናይ ፅልኢ ፖለቲካ ተጎስጊሱ ልክዕ ምስ ክልተ ሓይሊ ከዓ እንታይ መፂ ሽዑ ኣውራጃዊ ሕጂ እቲ ኣውራጃዊ ከዓ ንሕና እንዳኸስቶ ኢና ንሕና ንበልፅ ንስኹም ትበልፁ ዝበሃል ከዓ ብዘይ ሓላፍነታውያን ሰባት ከዓ ማልያ ዘይብሉ ተጎስጊሱሉ ሕጂ እዞም ሰለስተ ሓይልታት ኣንጻርቲ ህዝብን ሃገርን ኤርትራ ኣሚኑሎም ዝፀንሐ ክኸደሎም ዝፀንሐ ሓድነቱ ዳርጋ የማን ፀጋም ከብልዎ ካብ ጃልብኡ ከውርድዎ ክኢሎም እዮም እዚ ክንኣምነሉ ኣለና ኣነ እውን ሓድናቱ ኣካል ስለ ዝኾንኩ ማለት እዩ ኣብዚ እንድሕር ተራዳዲእና ሕጂ እንታይ ክኸውን ዘለዎ ንዝብል ሕቶ እዚ ሕጂ ወዲቕዎ ዘሎ መንእሰይና ውፅኢት ናይ ሰለስተ ሓይልታት ምግጭጫብ እሞ ድማ ኣብ ሓደ ምክንያትን ጭብጥን ዝተመርኮሰ ዘይኮነስ ኣብ ፅልኢ ዝተመርኮሰ ፖለቲካ ኮይኑ ነቲ መንእሰይ በቃ ንኣብነት ንኤርትራ ዝርየሉ መልክዕ ተሃገር ከም ሃገር ህዝቢ ከም ህዝቢ ብማዕረ ኣብ ኢኳል እንታይ ይበሃል ኢኳል ኢንተረስት ሓበራዊ ዝኾነ ረብሓ ጥቕሚ ብዓብዩ ከዓ ልዕልና ሕጊ ዝብሉ ነፃ መድረክ ነቲ ሕብረተሰብ ዘካትት ዘይኮነ ዝሪኦ በቲ ዝተጎስጎሶ ሰለስተ ዓይነት ናይ ፅልኢ ፖለቲካ ንዕኡ ሪዒሙ ወላ ይዛረበሉ ወላ ይረዳእዮ ግን ባዕሉ ስለ ዘፍቀደሉ ናብ እምርኡ ከኣቱ ኣብ እምርኡ ተሰኒዱ ሕጂ መንእሰይና እታ እንኮ ዝህበካ ህያብ ፀርፊ እያ እታ እንኮ ዝህበካ ህያብ ማህረምቲ እያ እታ እንኮ ዝህበካ ህያብ ባእሲ እያ
كوفيلوس كم نبر شاهي ستيقا بسلام كتفدسلو زي تخللو ساعاتنا زلنا هذا ما لا تجينا بزخرج لي زد اليوم في الليزم عزيز حبنا لهم من سيات إسرائيل بعبي وانت من سي إيرترا نسو ولا حنتي قدايو زجبرو نجار يلن مخناتو كم هارلو زجبو خسر حلو زجبو قم نجار كخانلو زجبو بعبي خاتي فيتشر ناتو مسعي خنات صار زجبو زنبره ورشو استمنتله ورشو استمنتله ካብ ወለዱ እኹል ዝኾነ ውርሻ ዘይረኸበ ብባህሊ በሎ ብትምህርቲ በሎ ብኩሉ ነገር ብሓፍነት በሎ እዚ ከይረኸበ ናብ ስደት ወፂኡ ኣብ ስደት ከዓ ናይ ኣቦን ናይ ኣደን ሓላፍነት ንስድርኡ ክሕግዝ ክብል ለይትን ቀትርን ከይዕረፈ ኣብ ምሕጋዝ ኣብ ምስራሕ ተሸኺሉ ይፀኒሑ ንነብሱ ኣብ ምምሃር ኣብ ምዕባይ ኣብ ምቕያር ኣይፀንሐን እዚ ሕጂ ንምንታይ ኣጋጭዎ ነዚ ሕጂ ዘለናዮ ምዕቡል ዓለም كردو أي كألن حجي إنتجريت أي جبرن أي تواسبن سو حجي رأيه كم تزبل كها مستي بعدونات ناي ورشات صنحه لجنا زناي سدت بعدونات كأتوسيقه أمانجو بك أخمزي زجبروز أو دوز بله أبدوتا يتصنيحو أبدوتا بزلو اللخاء زي حجي نريو زلنا معبل ناي برجينا حمد ومتي مالتي حجي مستزنا بربملو تصموا بلو ጭንቀት በሎ ናፍቆት በሎ እዚኦም ብሙሉኦም ነገራት ኣይኮነን ዶ ብናትና ዓይኒ ክትሪኦም 10ታት ዓመታት ሲ ኣብ ዘለኹ ሃገር እስራኤል ክልተ ሰሙን ድሕር ዳኣ ካብ ስድሩ ተፈልዩ ሓደ ወታደር ተኸቢሎም ናብ ገዝኡ ይመልስዎን እዮም ግድን እዩ ተራፒ ዝገብር ወይ ናይ ስነ ልቦና ሓኪም ወይ በዓል ሞያ ይረኽቦ ናብ ማለት ናብ ንቡር መሊሱ እዩ ናብ ሲቪል ዝመልሶ እምበር ተኺሉ ካብ ውትድርና ናብ ገዝኡ ይምለስን እንታይ ማለት እዩ ክሳብ ክንዱ እቲ ክብሪ ናይ ሓደ ዜጋ ዝግብኦ نحنا قلنا يتعدلنا يون إذا سلزي رخبنا حجي مس كل شجراتنا نصجماتنا إنا نبذ حجي أتينا يوزلنا لست من سينا بطعمي رقيقو كما زازنا اللو بزي كللو درجة نتي كون النت بسمعيت عبلي للو زخدلو زلو درجة سلزخونة زيادة تي شجرات نصجماتنا زي حجي نور يوزلنا إذاعة إيرينا صوت مستقل لإريتريا أبدم سيرا دي إرناينا زلنا كفرات تختاتلت مدب لما أنتي حونا ملقيتات عمزقي كاب تل أبيب إسرائيلي مسانا زلو ملقيت حويت أني لندي سمعكات أني هاو قارت أكاز لزي للخو إزي ياقات إموزولو شقر مفللايسي إتي حدبتي أقازيان تجميرو دحاربت بروه مسيوم دحاربت خالو جروبات فتيروم امبر نتي ابي ارترا زولو عندي تنقي سرعتي رسيعكا غيتقون نو يكونن حجي نافت زيت ما بقسيتات بدقز نبر نديو اوكي موز حجي اب اسرائيل زولو سي زيوم تبلم زلخا سلستيوم سوم طرايدين فتيرم مالد دي نافت بلك تمصنيخا مو شعطبو يربتنا يتسرعت الأخو مخانو نعو نخنقبل زخالنا كنت بدقز نبره كي تردو سلازا حقز الى صبو يرخر ما يحسبه اوكي سو حفشاوي تي طباع لخا تي سرعة رسيعيو زي كونكو حفشاوي تي كل جزء سبسي نجزء روسي قعر يغير زلو إلى سلازة أمن بناتنا جميرة أتنا بعدنا زلو سرعات يترف إحنا حزب عالم زفلوتو تصرم منبر تصرم إكاب تصرم عبالة سرعة سلازة خونه كابو طبق تمنينا ونا ينفلتن بقند وانت قند ما بقسيو انت زيتنون ون من مصدفني بلوتون كبرات ولدنا نونيو بزيد ليتنا مسكتور هرفانا يتمرتنا مصعدلاتنا كلنا ندهلنا خلنا يو نونيو اصدفنا خاب هاجرنا كاب عدنا السطر زي كونه لك بناتو رأسي بناتو سامبو زنفسو زي حلافنتاويان زي غاتاتنا خا كمان سدتنياتا تمثيلو نفس سدت سديدو خا ددحرنا غيو زحج نريو زلنا حدا زيغا حدا حوات كنسنا اب كلتا ديفيجن تماقيلنا كساب كندو عينت ጭካነ بزلو كنباس خنقاتل اخيلنا تقندي قداماي نايزي تحتاتن ويون هندسن تسرعات ايو طراي زي كونسي ولا بعلون اب زز حلفه 14 قنبت كرعو اجوهم يلو زمرقوي نتي رابعي جنبار زبهال سلازي بعلو كم زي جمرون بعلو كم زمرقون كم زي يسمح لي زي بهالو
نفس وكف سب بقطر زرائي وقدايو سلازي اتي قند انا بزي من البات مل اخت خلفو زرلي في اللاينات من سينا نحنا خنقور حلو كن ولا خنلب ملون زلنا ناتنا كينو إسياسي ولا مس إسياس ونا يكون هذا تنقع يدليو نابنت أنا خم حدا تقالاساي تخال أون كون الله ويل زأمن إسياس كمول كسي نعو مغيار زي مغيار نعو مقتال زي مقتال قال لك يروم دوسرو حد حواتنا لومو نسي كون أنت قدام يقولنا أنتايو إسياس فتير وزلو التحساسبة حنساب نحوارن كاب إيرتراك إلا تتحساسبة سبب إسياس كير كان قصب منصا محمد منصا قال لسي كون المفتحين هزبي إيرترا لعلنا حق زلو هاجر مخان فلازي تحق خا نصو زقومو حق فريسكا نهزبن هاجرن زوكل بايتا أو زخونه بايتو أقويمكا نفس وكف هزبي ببايتو غيرو توكيلو نفس وكف شجراتو دي صيغماتو ديو تمقاره حينتو دي تركابنتو دي زحتلو بايتو نبر مفطاري سلازي اتي كنيسياس تراي كم حدا نسوع زعصونام وينسو زغاردنا سنت مويتوس بقى مانا زوردا هاجرنا قال خوين سمعوا محواتنا ببوليتيكال ساينس عين خطريو خلخون اتا هاجر زركبنايو عدي يغيروا زلو سلازي نيسياس مغيار تراي زي كونسي اتعد بملئتا كان بحدش مسرحون ناتنا حلافنت مخانو تردينا بخلو بتمرتي بقطبه بخلو عينت كنمعبل كندالو يزلنا نزي ان خين نقبر يخا بعبيو خا انا بتقعدنا وين كينقربيو اب سدت حنيقو ننحد حدنا زقات لنا زلو سلازيتهم هقدف زلو حواتنا ون بجكاتهم نسو زلاخهم قدايم سلازخون خا قالصو زيكلو بتوم زبزو حقن نايزي كافازي تهرمتي خوينوم ابزي اليومن ابزيناتهم واقع يخفلو سلازلو نزي قداي زي خقدفو نابلوبهم كملسو زي اب لوط زلو حيلي برجينا حمد بولو خالق بولو بزهلو يحلو تقاماي ويتي دلاي في لوطي صلايهم كان زي كونه اكوادا بانصاروس نعوم وني قال سلام كان زلو كامنو بلبونا خريو حواتومينا بحنساوينا نفس الدت مصينا انداته ماقلنا براشودي مايدي قالديو كل شجر مكران بحنساوينا وصينا حجه حدش ነገር ተፈጢሩ نحنا نسوم نبهاللو مقدق يغايو ስለዚህ ትንሕና نسوم نبهاللو مستسرعتن تنسو زلاخم 5 6 زي يخونو نايكم تمكروታት زسنقوم انترفي مرباش معناو حزبي تاكيبو عينهم دم زملኦም أنصار سلامن أنصار ناتنتن أنصار حرنتن أنصار فتحودنتن زخون سبات نسوم ترايم تمشجر سلازي نسلست حموش تخبلو وزخفلو وواقع خهل يبولون بهلاي تقدم اندي زرعين زلو تي أو أنا مسيخ بصحكم كلغو تي وزلو سدتنيا إرتراوسي لأن حديو كتحقاقز كان بعل نسخان أبنت قال صحف زنباب زترقوم تهلو كتقوايو كلهم تقاوم دغاف خيبلكم سي ازرائن زلو تردي غاني حجي حدا خبتم يعني سلام العرق انت بغيسكا زلخا اخامو انت يتبلانات كاسكا نغرن قرب كم يغر كان زي وريدو زلو كان يستحوسسي كم يغر كان نبرت مالسول كتحسب الله يا ابزح حجي تخنصر زلو كاب نورمال نابدم اندي حليفو زلو سلازي قليل زي كون حواتينا خفيلنا له نستخفيلو زلو واقع اقليل كاريخا كمزي دحان حواتيكم سلام تبهلو الكاتراي سلام ابهيل كاتخدوم ايكونن قدم حجون فتينا يو تغيرو بوليس زنبرو تفراريمو تطحيسيو حجي كاو فلي زبله نخلتي وغن الرقيبكا تقدم خونات نسوم كقربو زلو كقربو عدل هيبكا بخلتي وغن دما تزقربو ريخا أينا يوتي كوننت أينا يتزي كوننت ريخا أما راس حسابنا تكون وسيخكا كسرح زخيل كم حزبن هاجرن كقصلنا زخيل نايقات أمو خوينو توم دقفتون فتينا صلينا صباح نقوم سانا خم زنبرو نسوم كأن إحنا نسوم كم ننبر فليتهم دك حنت هاجر دك حدا حزب مخنا أميننا منابرتون مخنا سرعات نيرو يفلتن كياديو سلازي نزي نبر سرعات كلتنا بيستفعل على بوليتيكا وعين بمتمه تراي كساب هيوت نخفللو خونه يكون عينت مخنيات يلن تراي زي كونه بخلو خطري خلخها يوادا نسدرو منبر اذا حتى تلهم منغست يله حتى تلهم ودب يلن سلازي اذا كله نصور كوينو
ንባዕሉ ትመንእሰይ ካብ ከምኡ ዓይነት ነህር ዝኾነ ናይ ነፍሲ ቀትለትን ሓደጋታትን ክእለ ምክንያቱ ነፍሲ ወከፍ ገበን ዝገበረ ናብ ሕጊ ተኣሲሩ ስለ ዘሎ እቲ ዘይተኣሰረ እውን ክእሰር ስለ ዝኾነ ስለዚ ቀቲልካ ሞትዩ ብሂወት ከለኻ ከዓ እስር ቤት እዩ ስለዚ ክልቲኡ ነገር ከም ህዝቢ ክሳራና እዩ ብዘይብኡ እውን እንኮ ኣብ ዓለም ዘይወሰኸ ሕብረተሰብ ተልዩ እዚ ህዝብና እዩ ኤርትራ ትበሃል ሃገር ጥራያ ዘይወሰኸት ኣብ ኩሉ ህዝቢ ዓለም ተሪኢኻዮሲ ኣብ 33 ዓመት እንታይ ዓይነት ሚልዮናት ወሲኹሎ ንፈልጥ ኢና ንሕና ግን ብኹናት ጥራይ ዘይኮንና ጠፊእና ብስደት ዝሃለቀ ህዝብና እውን ጠገለ ይብሉን ስለዚ ንሱ ከይኣኽለና ዝተመሊስና ከዓ ባዕልና ብሰንኪ ንቕሓትና ዝገበርናዮ ሞት ስርዓት ጽቡቕ ገይሩ ከዓ ፈልሲ ድኹዒ ኣድኩዑ ዝሰርሓልና ኣጀንዳ ኣብኡ ከነንገርግር ከም ህዝቢ ንኩልና ዘርብሕ እውን ስለ ዘይኮነ ኣብዚ ብክልቲኡ ወገን ልቦና ክሓውሱ ጽባሕ እንድሕር ጽባሕ እቲ ሃገር ቀጻሊታ እቲ ህዝቢ ቀጻሊ እዩ ስርዓት ግን ቀጺሉ ይፈልጥን እዩ እንተ ነፊዕና ባዕልና ክንኣልዮ እንተ ናይ ተፈጥሮ ሕጊ ክወስዶ ምእላዩ ዘይትርፍ እዩ ስለዚ እቲ ዝተርፍ ዘሎ ደም ከዓ ኣብ ስድራ ቤት ዳ እምበር ከምዚ ሃገራዊ ኮንቴክስት ሒዙ እውን ኣይኮነን ዝኸይድ ዘሎ ስለዚ ኣብዚ ብጣዕሚ ልዑል ጥንቃቐ የድሊ እዩ ስለዚ እቲ ንሕና ክንወስዶ ስጉምቲ እንታይ እዩ ነቲ ብክልተ ወገን ዘሎ ኸይዲ ኣቀራሪብና ኣረዳዲእና ኣዘራሪብና ሕጂ ናይ ሰላም ኣይኮንና ንኸይድ ዘለና ኦፍኮርስ ካልእ ስም ስለዚ ይረኽብናሉ እምበር ሰላም ንምግባር ኣይኮንና ንኸይድ ዘለና ኦፍኮርስ ኣብ መንጎ እቲ ተቓላሳይን ኣብ መንጎ ህግደፍን ዝግበር ሰላም የለን ናይ ሓሳብ ምስዓር እዩ ስለዚ እዚ ፖለቲካ እዩ ዝዕረቕ ሓሳብ እውን ኣይኮነን እንታይ ዳ ይኽግበር ኣብ መንጎ እቲ ዝፈስስ ዘሎ ኣብ ሓደ ዜጋታት ደም ግን ደም ናይ ምፍሳስ ውዕል ጠጠው ክትብል ትኽእል ኢኻ ንሶም በቲ ንሶም ዝደልይዎ ክኸዱ ንስኻ ከዓ በቲ ዝጥዕመካ ክትከይድ ተሓላሊኻ ተኸባቢርካ ትኸደሉ ባይታ ብዓብዪ እውን ኣብ ስደት እንታይ ድበሃል ንተኽሎ መንግስቲ እውን ስለ ዘይብልና ንዓና ከዓ ብፍላይ ነቶም ተቃወምቲ እውን ዝዓበየ እንታይ ድበሃል ዶብ ኮይንና ስለ ዘሎ ነዚ ኩሉ ኣብ ግምት ብምእታው ብዓብዪ ከኣቶም ብክልቲኡ ወገን ዝኸዱ ዘለዉ ዝሞቱ ዘለዉ ኣሕዋትና እውን ዜጋታትና ስለ ዝኾኑ ኣብ ውሽጥና ዓሚቑና ሓላፍነት ብምስማዕ ነዚ ጉዳይ ይጽንሓለይ ዘይበሃሎ ብቁልጡፍ ክግበር ዘለዎ እቲ ናይ ደም ምፍሳስ ጠጠው ምባል እዩ ስለዚ ብዙ ኮንፊዥን ከይፈጥር ምክንያቱ ብዙሕ ስምዒታት ይረአዩ ኩሉ ዋጋ ከፊልና ምዚኦም ዶ ሰላም ይበሃል እዩ ብክልቲኡ ወገን ንሕና እቲ ንብሎ ዘለና ዝዕረቕ ሓሳብ ስለ ዘየለ ዝግበር ሰላም የለን እቲ ዝግበር ዳ እንታይ እዩ ውዕቅ ልክዕ ከምዚ ሲስፋየር ዝበሃል ናይ ኩናት ስምምዕ ኩናት ደው ምባል ንሕና ከዓ ደም ምፍሳስ ጠጠው ምባል ኢና ንብል ዘለና ሰብ በብቲ ዘለዎ ሰሪሑ ከኣቱ ከይተተናኸፈ ተኸባቢሩ ክኸይድ ዝመሰሉ ዓይነት ፖለቲካዊ ሕርኡ እንዳገበረ ክቕፅል እቲ ደላይ ፍትሒ ብፍላይ ከዓ ናብቲ ናይ መወዳእታ ዴስቲኔሽን ናቱ ወይ ከዓ ናይ መወዳእታ ምዕራፉ ናብ ኣስመራ ገፁ ከምርሕ ክሓስብ ኢና እንደሊ ማለት እዩ እሱ ኢኻት መፍትሒ ንሱ ኢኻት ሓላፍነታዊ ኮይኑ ንዓይ ስማዓኒ ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ሎማዓንቲ ኣብ ኦፕን ማይክ ፉት መድረኽ ሓውና ሙልጌታ ጥዑምዝጊ ካብ ቴል ኣቪቭ እስራኤል እዩ ዘሎ ሙልጌታ ሓወይ እዚ ኩነታት ናይ እስራኤል መቸም ባይ ዘ ወይ እስራኤል ኣብዚ ሰዓት እዚ ኣብ ጥዑይ እዋን ከም ዘየላ ንሪኦ ኣለና ኣብ ዓለም ሙሉእ ማለት እንድዩ ይዝከረኒ ዝሓለፈ ግዜ ራኬታት ምስ ተደርበየ ኤርትራውያን ሰማያዊ ማልያ ዝገበሩ ብዙሕ ኣብ ምሕጋዝ ነቲ ህብረተሰብ ተሰሪዕ ምሳተፉ ነይሮም እዮም ስለ እስኻ ከም ናይ እስራኤል ዜግነት ዘለካ ተዘይተጋገየ ከምኡ ኢኻ መስለኒ ሓቃይ ያ ኦኬ እቲ እስራኤላውያን ኣብ ልዕሊ ኤርትራውያን ዘለዎም ኣረኣያ እንታይ ይመስል ብፍላይ ከም ዝኽሪኡ ከለዉ ዝረኣናዮ ስእሊ ሕጅን ኣብነትሲ ሽጉጥ ሒዝካ ኣብ ፅርግያ ገለመለ ንሕድሕድካ ክትተኻኾስ ገለ እንታይ ዓይነት ሚዛን ኣለዎም ኣባና እስከ ንገረኒ ፐርፌክት ኣዝያ ጽብቕቲ ወሳኒት ግዜ እዋናዊት ሕቶ ኢኻ ሓቲትካ መጀመርያ ከም ኤርትራውያን ዝፈትውዎ ፃዕራም ኣብ ታሪኾም ገይሮሞ ዘይፈልጡ ቀዳማይ ዝኣምንዎ ኤርትራዊ እዩ ነይሩ ዝኾነ እስራኤላዊ ኣብ ታሪኹ መፍትሕ ኣሚኑ ንዝኾነ ይኹን ሰብ ኣይህብን ስለዚ እቲ ቀዳማይ ተኣሚኑ ኣብ ስራሕ መፍትሕ ዝግደፈሉ ኤርትራዊ እዩ ስለዚ በዚ ንኮርዕ ነርና ዝኾነ ሽግራት ክገጥመና ከሎ ከዓ ኣብ ጎድንና ዝኾኑ ዝነበሩ ኩሎም ቶም መስራሕትና እዮም
عبيتو فرتي ناي هوتيلات بلهم قلب بلهم ولا ون زعبي انت يدبها سلا زلهم اورجانيزيشن سلا زلهم محبر سلا زلهم اذا كله ولا نبعلو ناي خولت تذكريخا خولت كن اتو تباهيلو سبات كسغوغو غله نخفلو زنبرنا سلام وسلف ودمو باقد من مخادو شعو ولا ابغدنا خيتفليو زلعل حاجه زغبر لنا اسرائيلاويان بدحريو كم بحدش ناي يوغندا ون مخات تباهيلو نيرو نعون نخبرعن مسنحنا نغبرو زنبرنا سلام وسلفتاتن حجزاتن زحجزونا اسرائيلاويان كساب زاز حلفه زي كينات على شوعتناتهم مجمرو ابغدنا نايم نيرو اذا كينات مجمره قدمي اخاتناتنا سلازجمرت ازين بحنسب مجمرن ምናልባት አፍታ ቀዳሚት ወርሒ እቲ ብሉ ሪቮሉሽን ወይ ከዓ ብርጌድ ንሓመዱ ሰማያዊ ማልያ ገይሩ ኣብቲ ናይ ታይድ ባህል ናይ ሕርሻ ቦታ ከይዱ ዝሓገዞ ኣብ ካልኦት ከባቢታት መግብታት ዕድግታት ባኮታት እንገለን ኣብ ምርጋፍ ምባል ዝገብሮ ዝነበረ ብጣዕሚ ኣወንታዊ ከም ሕብረተሰብ ንሕበነሉ ንኹርዓሉ ስራሕ ጽቡቕ እዩ ነይሩ ከምኡ እንዳገበረ ክንድ ብሰላማዊ ብዲፕሎማሲያዊ ዝኸይድ ግን ኣብዚ ነቲ ህግደት ዘዳለወልና بعبلو إسياس أب 24 زمرقة زدالولنا جهم نابو تأتيو أو مسألة ناس متأسينا سبنا نحد حدو خمس رؤية زلخا أب تاريخنا حزبنا يترفدون نفسي نبقع كمان نبر كوين الناس اللي استفقدت النمبر نبقع نحرد عينو زي شوفن حبرتها سبين يرنا أقاط أمو خوينو جن ريناين سمعناين زين فلت خمزي بخراب فاس نحوها حريم كام قتال قال ملا مدم دمي مو أتابجهم قدفوني دكيا لون دابله دكين دابله خو مختبلو I don't know انت عينت أتحساس بقينا بتحنا يرد أنن so يكون النعوم نعنا خي ترى في سكيقنا حجتي إسرائيلاويان بتحم زلوا نعم نتابع حلف قد مثال استمعلتي مس دحن زخنو سب سلطان نايت إسرائيل ترخيبا يره بوليس يكون سب سلطان نايت تايدلو بوليس ترايم قدفهم مخناتو تي قنده هسي نازل لبز ولا خرج وتم حواتنا خمس بوليس زي يسرح قال له خوين سمعهم أب ديمقراطية وعدينا زلنا خمس بعدنا بوليس لزخنا خمس بولو زقلاب تكاي كونن بوليس ناتو مانديت اللو خبيت فردين دحر دعا حقاو زخنا سقمتي نخوة صدف تايد بهالفقاد زي توهيبو I think فكاني بحق سرعة ترى يحيزو ناب حق يقربكا وانجل مرمراي قبرلكا مرميروخا ناب بيت فرد يقربكا وشتو 14 كاريفكا ويتأثر ويكا نصات بهالي سلازي نزخهم ولا خراح يزم ديم قال خلو خيترس بخوم يزخيد زلو مخنياتو صوم تسرحهم يمزقبرو يحكون سمياو خونا يقدسوا منهم تسخات قبرو زلخا كونفليكت عم منغو خاتيوم زموتات اللي اون بلانس غيروم مطعينهم ندحر زودق له خيدو خانا حكمنا سديدوم تي كسر زلو خاخب غزا خيدوم اسيروم تسرحهم كم مغبار سبزي زغونه ميس اندرستاندينغ ويكا زي مردا خيفتر بوليسي ليميتد يخبل كايلي حصوريتي ناتو سلطان كردوو ونسلازلون دغاغيم كا بوليس اسرائيل بوليس اسرائيل بحال ابزغن تخردوو زلوهم كا بوليس حليفوت بيت فردن ديو زياده وسان خهب زلوو كوينو كن حجي بتصقط تزغار مكان اب ازيو زخفه ينا بصحنا زلنا زيوم صقط اسرائيل انت يوم زبلو حجسي بقى خاب عقلنا لعل خوينو نحناس اف كم عينت كونتات كلنا سي كم تمجمرا جمركم وقت حجوزنا قدنا تكون ينا تصبينا نمبر ماليسكم سلامنا خت بلاشولنا سايتصبنان اذا قداي زي بخلت عينينا نريو نحنا لكع خمتما بمأخذ كتمات حبيهم اتيوم سبات زرشنو اعراب which is terrorism زبهالو وين سم ገንዘብ ሂቦም አለው ንዓና ጸጥታና ክትርብሹ ወይ ከዓ ነቲ መራሒኹም ሂቦሞ ንሱ ይገብሮ ክህሉ ኣለዎ ካብ ዝወፃ ካልእ የለን ኢልና ኢና ንኣምን ካብ ሕጂ እንድሓር ግን ልክዕ ካፍቲ ዓረብ ኣብዚ መፅኡ ዝገብር ግብረ ሽበራ ፈሊና ይንሪዮን ዝተ ኣብ ቅድመና ዘይተደለየ ዓይነት ዘይሕጋዊ መሳሪሒ ሒዙ ዝተረኸበ دارجا بسقوم تخنات وإنا نمباليهم كيدهم سلازي أتمنى نزي فليتو ترديو كم كلم حج مسير وزخنا بلحت نجارات رجالديو أب جبو حيزو كينك أساقس قداي كيكون بزاق قطعمك حبو رأي زدلي إذا ما قلت جن كسبت نحن أملاك حجيزنا إذا محواتنا بخلو زلنا لبيمنا كسبت سلام نورد نفس وكفسب
نفسه أسيرو تتنقل خيدا له of course مخنياتو أف سلام سلزي لنا من متين تاي قبر كاس لزي تفلت كل سب كتنقل له of course هو كاس لقدام نزخنه ولا ون ديفند تقبر ويكا نفسها تكالخل أبزخنا علمون فوق سلزخنه إذا مالت جن كيت كا خمدة سبلك تتقع فقاد الله مالت هيكون زخ آخر الدو زلوامي أنت تقع خا جبنية خا زمحرك حق يلن أنت حدا تتقع خا حق جود نخاي مالتي فنزي بحق درجارينا بعبيو جن أزيو نيرنايو زين فلت نتزنا برام طلعتنا منقصي حجها خا منقص تحليفو نابسط تايخيدو منقص تانا يرخوني ما بعد خفلت ولا نقرا ما قدام ስለዚህ ሕጂ ትጸጥታ ግን ብዘይ ቀል ዓለም ቅድሚ ሕጂ ንፊሊፒናውያን ዝወሰዶ ስጉምቲ ምስ ናይ ምስራድ አፒኒም ኮይኑ ወይ ሚኒስትሪ ኢንቴሪዮር ውሽጣዊ ጉዳያት ብሓንቲ ለይቲ ኣነ ዝበላ ኣውቶቡሳት ኣምፅዩ ብሓንቲ ለይቲ እዩ ኣፅሪርዎም ኣብ ኣውቶቡሳት ሰሪዑ ናብቲ እንታይ ዝበሃል ራምለ ዝበሃል ኣሎ ንራምለ ወሲዱ ካብኣ ብኣየር እዩ ሰቂልዎም ስለዚ እዚ እውን ክገብርዎ ይኽእሉን እዮም ዝበሃል ነገር ኣይኮነን ሕጂ እንታይ ይኽብል ደልየ እቶም ህግደፍ እንትኾኑ ክፈልጥዎ ዘለዎም ክልብሙ ኣለዎም ምስ ኣሕዋቶም ትማል ንግሆ ብሓንሳብ ሓንቲ ኻምቻ ሓንቲ ባድላ ሓንቲ ገለ ኮይኖም ኣብ መርዓ ኣብ ደርዓ ኣብ ጥምቀት ኣብ ገለ ብሓንሳብ ዝውዕሉ ዝነበሩ ኣሕዋቶም እዮም ካልእ ኣሕዋት ኣይኮኑን ዝበኣሱ ዘለዉ ዝቐትሉ ዘለዉ ብዓብዩ ከዓ ስድራ ኣለዎም ዝእለዩ ሰላም ገይሮም ስድሮኦም ክመርሑ ሂወቶም ክቕይሩ ክሰርሑ تسلام كمتص زلوا بعند رسوم بومي مخنياتو زناي برجينا حمدو سمعتات الله ولو تي قناتات مسقات أمو نديرو دو ونديرو بسمعت كاتو بهرياويو قتل سلزقات أمي كم زلوا خينجن at least تي تسمعون تايو of course حدا خلت زعن قفو يلون مالتها يكون كله يم بهرياويو جن تي 9 شعات نايتي برجينا حمدو جن زز خدا زلوا خير خاوز روحه كم زي بلو نسمون ناتو تارجيت كم زي يكونوا سوتي زقالو زلو سرعه مخانو يزنجر سخمون تخوينو سم كم حدا عابط على ريو نعم بمقتال سيز روح نجر كم زي بلو خاطر يبدا خازي بوغن نسمون بزحات يدولوا ليهم نا بزحات ون يدولوا ليهم نحنا بعل كستو امبر نحنا سلامينا ندل خصام بال بتيحم الله لازم نزخوا عينت نجر كم عبد القطيرنا اتليست توم زقددون زلو اكلات ناب حق قربولو ديوم ويكم هارولو زخولو بايتا مفطار يو امبر بخومو يصل لايك إلين كل سبون يفلت إن دا هيوات نخافل كحتنا بريت غلن سلازة حجي إنت تاريخنا أتليست حنتن إشتي انت إيد بهالا مرات اللاتنا ناي موداتا تاريخنا خنكير مك أسنا سرعات جيرنا حجون جناب كينات يازل إسرائيل حدش استراتيجيكلي ناي لبامات زخون ديبلوماسي كنسرح مخناتو تي أغريكالتشر ونبعل تحرشا جنا أخل صراحة يرخبن بزو حاجة زدل إسرائيل أولو دقس زدل له نبعلو أبقول إسرائيل نايل كاسل ما وصل فقط قبرت خلي حاجة بوزح خنا ما حيشون خلينا حدا قال أبز حلفه ونطبق عدل زقاتمه ثم منسي ونكردو زلو بعدلو خيصاوتن كيبالاشون أبز حلفه تي قدم حجة تنتيجو زنبره وتهدر زنبرس مخنيات هيكونن يلومو زنبرو ولا هو التهدر زنبرون داقم قمت كن قبرو لينا كرر لو قدايو يلو لو منستري انتريور زون حدا عبي جرا تسفاي تصقايو سلازي نزم كم ديم ذا مسلو قدنا نازل لو خنطقملهم زقبنا كنكا بسنكي نقحتنا نفسنا قداي نقبر الله زلنا استوعيلنا بفلاي كا توم كسام موداتا خنكودو إنا سعردو تسعري يندابلو بدقو خوينا ما بأوروبا دي بقلديو كندا دي أمريكا زشكر كرو زلو سبات تمن سيكردوم زلو مجمرا يريو ولو بيشبتي أب شودن ريخا يخسل انتايد بهال فيستيفال تغيريو أبي كوي كميز ولا غيروميم أب كندا خاقد انتمالون يريو حدا توزي لو خيدو بوسي زربشا يخون زبولو لهم يلن بان صاروخ نغرا كازلن نشبتي خاونا بأوروبا يخزل خيول تيلمي كنت نغرا انتخليخا كغرما كاس نفسهم تحصيبون عنوم غيروم بحنساب حدا بيلاردو بحدا ندبر نتسك خلت بيراوردلو انداتبهلو دغافاي تقامه يا حنت باريم زوعلن زحدرن سلازي نتي باسرائيل زلو منسي قداي بمغبار بطعم زحزن ጨካን ዝኾነ سقومتات يوم زوسدو زلو مالسي I don't know أي نتعدل تعديلنا ينبر إسرائيل زلو من إسي كل سب زمسكرولو أبو ناي تهاجري ناي إرترا كبشاف كسب شافسي حالته بملؤ نام نفس وكفاءتكم وزلهم معرابا وعلم نختاتو سبك تكونوا أب ليبيا يخون أب قلي يخون استجنقكم هيوتكم كبدوي خفتم شكانات أرمينا زخون عراب زدحنكم سب لومي أجوها حساب مودات أب حساب قلب باندابل كاتك أتلو I don't know نايموت موتن ديو سلازيت من سيجن صبوا أقاط أم خوينو مسبوزحاتي عللي كم تقدم زنبورة سمعتها يكون أن تردي وي سلامي زمر زلو
من بزي قدس أنصار سلام انتخوين جن بقطعها مس تسرعات زراخب نحن خن الدعم زدلي مخانو فلتو خلو له مغنياتو سي مالي خاص لستقدنا أبالك أي مالتها يكون مرحي يكون ولا تمرحي سلازي نسلام نتسق زبله خلو ندا نتسقوه نتسلام زدل تراي ندار أيو اتي أمونغو زلو نايدم فساس تطعو كبل كلهم كحجوزنا لهم نسي وانتي مراتي أبز زحلفة عمت جيرنا لنا of course تمالي جيرنا عمتو سلازي أبز عمت زخنا ركال علميتي زخون سن كلان يمزلونا دارجا صريحهم زي فلتو كبيت سن كلنا زقات أمم بعبيه هوتهم سأنو لونا زختهم مسدرابيت اللونا دكنا قله حجي إذا كله نجار تراي ديكونه بس أنك تستفتره أفتنس ده هجرف زلوا خنا برو ذيك قالوا كيف تو خفيلهم لذ نبر جنزب قدي فهم نفكال ختماتات كيدون كان بحدش جزء خراين قالن كفيلهم بجنزب بلو بس لبنا بلو بخل نجار حصل صريلي وتوعوا عيلي زي بوي رخيبو سلازي نخلو قمة كتو ولا وميلي ولقيت حوي زي توزع لها مخري قليل مخري كنا مهنياتو أنا كل شاب زدق ما قال الله أنا زعباتهم من إسيات أب إسرائيل زلو بتاعمي زقرع كم تاز فلتهم كم أخ ذكرهم يقعد كم زي أبنن حج كم تهرم متسايكر خلقو زي عنوات نملو حزب إرتراي تردي غني مناتو من هالباتنا بزي اختلات أنا حكا حجيخ من لسكايا ملقيت حوي حفتنا ترحث أنا كوا تيريلت وعدم تصايد رافيتا بإسرائيل تقمت عند ملقت محلا لفاني رابزي سوخا انتا إزبل دارقا خمسة تولوت أنا حكا تمساساليو زوم أبدقى خوينكم نزوم كاب دقس فنو أمريكا أوروبا بمجدي يوتيوب أكندن سلام تزمرو نزن غير تقوهروا زلقم دواب بلو زبل ملختي أم حلالفة اسكبز زل كاريتو قرب تراب الكاتب للي دلي مهنياتوسي اتشجر اتم يوتيوبر راديوم يا حجن تايديو أبزكو خنصر الله خذ ساعات زيا ندحر كنغرا كانت من سيون قال زات ولا أنا ولا هيوتي دا خفل اللي إمبر كذا ساعات زيا زنحفظ قون يكون سبون يلن فتي ما يحلفوا مني نجيري يمي ولا بزناتي لايف ناي تيك توك انتي مالتي كان فخرا قال زي كونسي من كابي بقصبو زقونه مردات المطنعتن ونسلزلني مجمريا تي نزو قدايزي ابزو قدايزي زربح انكون حدا تسرعاتيو نتسرعات زحجزو زلو بدليتي فتحي يخونو ولا بدقفت خا نت قداي نخقصل زغبرو زلو زنبد بدو زلو اب وشت اسرائيل هلو خوشت اسرائيل بزي قدس كزيوم سبعه زيوم بحطيروس اتدم دون خيبل سعرن ابي خا سعر انتي ندعلو بخا غزايزي نمني خا سعر نعي قتيل كان سعر كان مالديو وي انا نعخا قتيلك حجز ولا مشالوس لايك ناي تشايلديش نديو خمزي انفانت بوليتيكس نديو ناي ازيوم صالتا زخونو قلعو بوليتيكا امبر حسابونا يكونن خاص سعرن تبلسي مستزساده دكافيت نفيت قطيمكا نهزب خرا هو ختمص تخفلو واغاي ناي موداتا غعزنا ونسيو او نسامع عن خلينا يكونن جن مسحتو زي يملس كما يتسددو تباريرو 10 عامات زنبر زلو سدتኛ بمدقاف طراي نعو بمقتال زمصو سعرات يكون كالي يلن زي نورمال كل سب ببوليتيكا عين ونكر يلو فروس مخانو تقالون كفلط الله حدا كاله كساب موداتا اينا نخدو اوكي اذن كلتي انزبلون سبات ابدق ام زلو سو ابدق ندحر هل من منتاي سوم زي غبرون that's my question كملس قالو اي غبرونني مخنات اف دغ غزوم افتا زلو عدن هاجرن سلاماو سلفتات ناي تايد بحالنا هيك دفت غيرو اي كدومن እንደገና تايد بحال زي فيستيفالات تخيدو اي كيدومن كدوم كان مجمريات حيزو ولا خجمر كله تسائلهم يمصيم زمنا اوروبان امريكان غلنبر كمزنا اسرائيل فيت نفيت مس بوليس بطيتن بغلن وسينهم زخدو يكونون نا اسرائيل كوم يكونن كغبر تخوين غبراي خصام ميتي خازخدا سلازي كمزي نيمسل زقالس حيلون سلازي يلب اسرائيل زلو سون كردو ميزلو حدا لازم نسي كم سئلك تزاريب كايوس كم تب اوروبا زنبرو زلو ساكت نول في اب تيك توك ممصيو تتزاريب زخيد قالخوم خمسلم يبلون مغناتو تيمنا اوروبا سيم زغبرو زلو خالي يبلون حدا كال اتي ابزخ نصر زلو وغن بفلايتهم يوتيوبرات تباهيلهم نز غداي زي قند ليتن قطرن زنبدبدو زلو حليتنا يتمنسي مسيلهم دو كبلو يزلوهم مالت انا حدا نغير كنغركا يوني ينوحي حصر رغصنيا يبلك اللهو ميتن حدن كان ميتي بزي مخنات كايكون كن زقالس زلهو اب ايرترا سلام كمصيو حزبنا روف كبلو
እዩ መላእ ህዝቢ ኤርትራ ካብ ጫፍ ናብ ጫፍ ሰላም ኮይኑ ዝነብረሉ ሕጉ ዘንግሰሉ ባይቱ ዝተኸለሉ ግዜ ርሑቕ ኣይኮነን صباح ንግሆ እዚ ሕጂ ኩሉ ንገብሮ ዘለና including me even ኣነ ዋላ ከይተረፈ ካብዚ ዝገብሮ ዘለኹ ዝሕተተ እንተኮይኑ ስለ ዝተቃለስኩ ጥራይ ዝምሕረኒ ሕጊ ክህሉ ይኽእልኒ ስለዚ እዚ ሕጂ ዘይጠቕማ ሳናቲም ካሪ ክብሉ ገዛኦም ክሰርሑ ክብሉ በዚ መንእሰይ እንዳራሰኑ ትዝሕዝነካ ሕሰብ በንዶየኒ ኣብ መጨረሻ ዓለም ኮይና በፂሕና ዝድውልልካ ተማል ንግሆ ሰላም ደለኹም ከመይ ኣለኹም ኣሕዋትና ኣብዚ ደረጃ በፂሕኩምና ናይ እስራኤል ኢሉ ዘይደወለልካ ሰብ መን ሞይቱ ናትና ድዮም ናቶም ክብልኩ እዩ ዝድውለልካ ቀዲሞም ዜና ክሕልፍ ክሳብ ክንድዝኩ እዮም ጭካነ ዘለዎም ኣባና ተረዲኻን ስለዚ ትመንሰይ ኣበየኖት ዩቲዩበራት ይኽርኢ ዘለዎ ክርኢ ዘይብሉ ንመን ይኽሰምዕ ዘሎ ወላቶም መራሕተይ ገለ ዝብሎም ሰባት ንመን ይሰምዕ ንመን ኣይሰምዕን ንመን ይስዕብ ኣይስዕብን ክፈልጥ ኣለዎ እዚ ማለት ግን ብጌጋ ከይርድኡኒ ብፍላይ መንእሰያት ናይ እስራኤል ኣዝየ ዝኮርዓሎም ዓቕሚ ስለ ዘይብሎም ኣይኮናን ብደገ ንብል ዘለና ግን ከዓ ፅልዋ ኣለዎ እዚ ከዓ ዝከሓድ ሓቂ ይኮነን ስለዚ ነቲ ብደገ ዝመፅእ ፅልዋታት ንፀግቦ ባዕልኹም ሕርያኹም ክትወስኑ ትኽእሉ ኢኹም ቅድሚ ሕጂ ቃልሲ ዝመሰረትኩም ክሳብ ሕጂ እውን ዋጋ ትኸፍሉ ዘለኹም ብቐዳምነት ሓደ ዓንዲ ሕቆ ናይ ሕብረተሰብናን ናይ ሃገርናን ዝብ ዘሎ መንእሰይ እዩ ስለዚ ዝመክር እምበር ዝምክር እውን ኣይኮነን ካልኣይ ኣብ ርእሲ ሽግራቱን ፀገማቱን ሽግሩን ኣይወፍር ኣይነፍር ኣይተስርሕ ኣይተብል ወረቐት ሒዙ ወፂኡኳ ተናፊሱ ተመርዒዱ ገለዲ ከይመፅእ ተኣሲሩ ዘሎ እዚ ኩሉ ሽግሩ እንዳኣኸሎ ምሻሎስ ሎምስ ደሓን ግደፉ ዕርፉ ተማሃሩ ስድራኹም ብምሉኡ ንስድራኹም ክትብሉስ ክሳብ ሕጂ ኣይወለድኩም ኣይዘመድኩም ኣይተማሃርኩም ኣይ ገንዘብ ኣይኣከብኩም ንነፍስኩም ዳኣኹኑ ኢሎም ክንዲ ብሓልዮት ክዝዛረቡና ተመሊሶም ንናይ እስራኤል ክሳብ መወዳእታ ኣባ ክሳብ ገለባ ክብሉና ካብዚ ዝኸፍእ ጭካነ የለን እሞ ብኸምኡ ዓይነት ዕሙቕ ዝበለ ክርድኡ ለየ ዝደልዮም ነዞም ኣዝየ ዝሕበነሎም ዝኮርዐሎም መንእሰያት እስራኤል ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا أب دمسي رادي إرناينا زلنا كبرات تختاتلت مدب نايلوم معنتي أوبن مايك عدم قاشانا حونا ملقيتات عمزقي كاب تل أبيب إسرائيلي مسانا زلو ملقيت حوي من الباتها مجمري حتى كحسيبا جن حتى كان بتي علاو تحستي سلازنا تركو اسكا حجي قبلك نسخة بإسرائيل ترح زيكون كاب بعد تل أبيب كفت بلسي درجة بأفريقيا تجيش كم زلخا ويجيش كم زقناخا بقومي تتصبيكا هل تسمون أنا إسكان جراني برايفت اللي دخلت جيش ولا قلع عينة الأخوة لكاي وإعلام لكاي وي أخيبات دخلت أنت خد قبر جيش كان بأفريقيا إسكان جراني ያ ጽቡቕ ሕቶ እዩ መጀመርያ ዝኾነ ይኹን ሰብ ይኽድኒ ኮንኩን ከይደ ኦፊሻሊ ከም ሓደ ዲፕሎማት ብዓቢ ስራሕ ብናተይ ተበግሶ ከይደ ብናተይ ወፃኢ ብናተይ ኩሉ ግዜ ይኹን ኩሉ ነገር ክሰራ ማለት እዩ እቲ ዘኽየደኒ ምክንያት እቲ ናይ ፖለቲካ ቀርኒ ኣፍሪካ بمايكرو سكند سلازي قاير انا ون سلازي كاتاتلو እቲ ግዜ ከምዚ ላይክ ዓቕሊ ጌርካ ኮፍ ክትብል ዘኽእል ስለ ዘይነበረ እጃመይ ክጻወት ስለ ዝነበረኒ እተን ውድባት ከዓ ይተዓደልናየንን ተጠርኒፈን ናብ ሓደ መጽን ሓድነተን ጠርኒፈን ኣክንዲ ናብ ዓድና ነዚ ዘሎ ወርቃዊ ዝኾነ ፖለቲካ ተጠቂመን ኣክንዲ ዘየለ ስርዓት ሃልየና ክንዲ ንሃገርና ከተናሉ ዝኽእላ ባይታት ፈጥራ በአንጻሩ ምዝናይ ብርጌድና ሓመዱ ትሪኦ ዘለኻ ኸይድታት ካልኦትን ኣብ ስደት እንታይ ይባሃል ደው ኢልና ከም ንተርፍ ጥራይ ኮይና ስለዚ ኣብ ፖለቲካ ከዓ ተቀዳማይ መሰረታዊ ነገር ታይሚንግ ግዜ ስለዚ ነዚ ግዜ እዚ ከዓ ዝምልስ ሰብ ክህሉ ስለ ዝነበሮ ብዓቕመይ ካብ ባሕሪ ብጭልፋተን ዘለዋና ዓቕሚ ንህዝበይ ከበርክት ኢለ ኸይደ ማለት እዩ ኦፍ ኮርስ ኣብ ኣፍሪቃ ሰብ ዘይብሉ ቤተሰብ ዘይብሉ የለን እግረ መገድኻ ቤተሰብካ ትርኢኻ ግን ከምዞም ብፍሉይ ንስድራ ቤቶም ኢሎም ጥራይ ከይዶም ዝኸዱ ቫኬሽን ዘይኮነስ ብዕላማ እየ ኸይደ ምስ ስድራ ዘሕለፍክዎ እውን ዳርጋ ውስናት መዓልታት እየን እቲ ኣዋርሕ ዘሕለፍክዎ ግን مس عبيتي سلطان منغستات عبيتي مهورات بفلاي اب تግራይ ابي خاجشكا ابي افريقيا ابي نو يا ኢትዮጵያን ዩጋንዳን እንዲ መጀመሪያ ወርሕ ገረ ኢትዮጵያ ኣብ ትግራይ ከዓ ሶሙን ገረ ኣብ ትግራይ ሶሙን ምስ ገበርኩ ፍላይ ኣብ መቐለ ነይረ ሕጂ ንቡም ዳርጋቶም ክረኽቦም ዝደለኽዎም ካብቶም ቤተ መንግስት ናይ ህወሓት ወላ ፕላስ ቶም ተነሓንሕቲ ወይ ከዓ ኦፖዚሽን ፓርቲ ዝበሃሉ ወይ ተቃወምቲ ውድባትን ንኹሎም ረኺበዮም ቶም ዘድልዩኒ ፕላስ
ኣብቲ ዩኒቨርሲቲ መቐለ ቀንዲ ወሰንቲ ዝኾኑ ተሰማዕቲ ዝኾኑ ፓብሊክ ፊገርስ ምሁራት ተጋሩ ንዕኦም ኣብ ምርካብ ዓበይቲ ጋዜጠኛታት ኣብ ምርካብ የሕሊፈዮ እቲ ዝነበረ ዕላማ ናተይ እንታይ እዩ ክልተ ነገር እዩ ሓደ ምስቲ ዘጋጠመ ንስኻ ትፈልጦ ኩሉ ህዝቢ ዓለም ዝፈልጦ ኣብ ዝነበረ ኩናት ናይ ትግራይ ብቐጥታ ይኹን ብዘይቀጥታ እቲ ንሕናት ምስተታፍና ስለዘይተረፈና ህዝቢ ጀርመን ንይሁዳውያን ዝገበሮ እንታይ ይባሃል ኣብ ይሁዳውያን ዘጋጠመ ሽግራት ፀገማት ዓመፃት ህዝቢ ጀርመን ኣይኮነን ሂትለር ልኢኽዎ ሂትለር ይባዕሉ ገይርዎ ኮይኑ ግን ህዝቢ ጀርመን ክሳብ ሕጂ ዝኽሕስ ምክንያቱ ብደረጃ ሃገር ሓላፍነት ስለትወስድ እዚ ሕጂ ኣብ ትግራይ ዝተገብረ ከዓ ብሙልኡ ብዓለም ለኻዊ ሕጊ ተፀኒዑ እንታይ ኢና ክንክሕስ ዲና እንታይ ኢና ክንገብር ንግዜ ዝግደፍ ኮይኑ ብዓብዩ ግን ነቲ ኣብ መንጎ ኤርትራን ተጋሩን ዘሎ በሰላ ንዑ ንምሕዋይ ናይ ሰላም ሃዋሁ ንምፍጣር ከም ህዝቢ እውን ህዝብን ህዝቢ ተጻልዩ ክነብር ስለ ዘይግባእ ኣብኡ ሰላማዊ ዝኾነ ሮል ናተይ ምስቶም ንዓይ ዝመስሉ ንኣሽቱ መንእሰያት በቲ ናይ ሰብዓታት ፖለቲካ ዘይተጸልዉ ኣብዚ ሕጂ ዘላ ህልውቲ ዓለም ዝንቀሳቐሱ ዘለዉ መንእሰያት ምሁራት ወይ እውን ናይ ገለ ውድባት መራሕቲ ተራኺበ ጽቡቕ ዝኾነ ናይ ስራሕ ባይታ ንጽፈ ተመሊሰን ኣዲስ አበባ ኣብ ኣዲስ አበባ ከዓ ብርክት ዝበሉ ናይ ጸጥታ ኣካላት መንግስታውያን ትካላትን ገለን ረኺበ ሓደ ስራሓት ንምስራሕ እውን ዝተዘራረብናዮ ኣሎ ኣብዚ ግን ክንጽር ዝደልዮ እንታይ እዩ ኣነ ኤርትራዊ እየ ንኤርትራ ኢኻ ዝቀለስ ንህዝቢ ኤርትራን ንሃገር ኤርትራን ኣብ ዋጋ ዕዳጋ ዘይእቱ ንጹር ዝኾነ ፖለቲካዊ ቻርተር ሒዘ ክኸይድ ካልኦት ዝኾነ ውድባት እውን ብኸምኡ ክኸዱ ኢለ ዝኣምን ኣብዚ ዝኾነ ይኹን ሚስ አንደርስታንዲንግ ክህሉ እውን ስለ ዘይደልዮ እቲ ትገብሮ ኸይድ እንታይ እዩ ንሕና ከም ኣብ ኤርትራ ዘለና ሽግራትን ፀገማትን ንኢትዮጵያ ብዘይሃሲ ንዓና ከም ኤርትራውያን እውን ብዘይሃሲ ሓቢርና ክንሰርሖ ንኽእል ስራሓት እንተልዩ ኣብ ኩሉ ዓለማት ዝግበር ናይ ኣልያንስ ከምኡ ንምግባር እዩ ዝነበረ ናተይ ኸይድታት ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ እንታይ ይበሃል ተሳትፎ ነይሩ ብዓብዪ እውን ኣነ ከም ሓደ ንእሽተይ ወለዶ ምኻ ከም ኤርትራዊ እዚ ዝነበረ ኢትዮጵያ ከም ሓንቲ ደመኛ ፀላኢትና ጌርካ ዕድመኻ ሙሉእ ዝነብር ኣብ ፖለቲካ ቀዋም ፀላእ ዝበሃል የለን ስለዚ ምስ ኢትዮጵያ ዝህልወና እንታይ ይበሃል ናይ ኢኮኖሚ ይኹን ናይ ፀጥታ ይኹን ናይ ገለ ይኹን ካልኣዊ እውን ኣይኮነን እዩ ማለት እዩ ስለዚ ኦፍ ኮርስ ይተዓደልናዮን ሕጂ ጎረቤት ኣይንመርፅን ኢትዮጵያ ትኹን ሱዳን ትኹን የመን ትኹን ካልእ ይኹን ምስ ኩለን ጎረባብትና ሰላም ንፈጥረሉ ህዝቢ ኤርትራ ዳግም ናብ ኩናት ዘይኣትወሉ ኩናት ወረ ኩናት ዘይሰምዓሉ ባይታ ክንፈጥር ግዴታና እዩ ብዓብዪ እውን ዝሕጂ ዘላ ህልውቲ ዓለም ብሓባር ኮይንካ ተዓብየላ ተቕይረላ ስለ ዝኾነት ግዴታ ይክዋፃ ይኸይደ ማለት እዩ ሙሊሓወ እንታይ ክሓስብ ፀኒሐ መስለካ ኣብ ውሽጢ እስራኤል ምስቶም ፖሊስ ዘይኮነስ ምስቶም ናይ ፀጥታ ርክብ ኣለኒ ኢልካኒ ኣብ ኢትዮጵያ ኸይድካ በዓል መቐለ ምስቶም ሓለፍቲ እንድሕር ትራኸብ ኮይንካ ሕጂ ቁርብ ክድፍር ክብለካ ተዘይኮይኑ ድሓንቲ ዓርየ በዓል እጅኻ ጽቡቕ እዩ ልኡኽ ናይዞም ሞሳድ ወይ እስራኤል ላዕለ ወዲኻ ኖ ኣይውሽ ተዝኸውን ክነግረካ ንምንታይ ኣይውሽ ይብለካ ኣለኹ መስለካ ኣብዚ ሕጂ ዘላ ህልውቲ ዓለምሲ ወይ ጎቦኹን ወይ ምስ ጎቦ ተጸጋዕ እንዲሁ ስለዚ ናይ ሞሳድ ነይረን ተዝኸውን እሞ እዚ ዓቕሚ እዚ ሒዘዮ ንኤርትራ ካብ ዘላቶ ባርነት ካብ ዘላቶ ሽግርን ፀገምን ክናግፋ እንተዝኽእል ከምዚ ንእግዚኣብሔር ኣመስጊነ ኣይምፀገብክዎን ኮይኑ ግን እስራኤላውያን ኣዝዮም ጥንቁቃት እዮም ከም ዝቐልጢፎም ኩሉ ዕድላት ዝህቡኻ ኣይኮኑን ኦፍ ኮርስ ክሳብ ዝለዓለ ናይ ፀጥታ ይድበሃላት ርክባት ኣሎ ርክባት ግን እንታይ እዩ ከም ሓደ ኤርትራዊ እሞኻ ብፍላይ ኣብ 2013 12 14 ዝነበረ ሰላማዊ ሰልፊ 40,000 ዝኣክል ህዝቢ ብስነ ስርዓት ብእንታይ ይድበሃል ሰላማዊ ሰልፊ ክንመርሕ ከለና እቲ ናይ ምምራሕ ዓቕምና ስለ ዝረኣዩ ብጣዕሚ ተደኒቆም ካብ ሽዑ እንድሓር ጽቡቕ ዝኾነ ዝምድና ክንገብር ዝገደዶም እንተዘይኮይኑ ከም ዝትብሎ ዘለኻ ክሳብኡ ዝዓበየ ነገር ኣይኮነን ግን ከዓ ናብኡ ክምዕብል ዘይኽእለሉ ምክንያት የለን ዋላ እኳ ኣባል ሞሳድ እንተዘይኮንካ ግን ክልተ ኣው ዝኾነ ኣነ ከም ኤርትራዊ ንሶም ከም እስራኤላውያን ግን ሓቢርና ክንሰርሓሉ ንኽእለሉ ባይታ ክህሉ ዘይኮነስ ኣለዉ እውን ዝተጀመረ ማለት እዩ ቀንዲ ስራሕ እውን ንስ እዩ ቀዳምነት እቲ ረብሓ ህዝበይን ሃገረይን ስለ ዝኾነ ኣነ ከዓ ከም ሓደ ውልቂ ኣክቲቪስት እውን መፅኣ
عدلي كم حدا ولك زي كونس نه ሕብረተሰበይ ብዝጠቅም እንዳቀረጽኩ ኸይድ ከግዴታዬ እውን ስለዝኾነ ከም ሓደ ፖለቲከኛ so I am doing well okay ملعوي ምናልባት ዘይፈልጥካ ኸይትኸውን ከም ኣማኻርና ያይሲ እቶም እስራኤል ኣብቲ ዞናና ነው ኣብቲ ቀይሕ ባሕሪ ዘድልዮም ቦታታት ሂብናዮም ስለ ዘለናሲ ብኣያይ ዝኣዘዞም እዮም ዝገብሩ ብሓፂሩ ኣይ ከም ይኮነ ፈልጦ ይድሓን ንገረኒ ኣሎ ትርክብ ግን ከም ይኮነ ኣይኮነ ሕጂ እንታይ ኣሎ መስለካ ብዙሕ ሰብ ከምኡ እንዲ ዝሓስቦ ምስ ኤርትራ ዘለዎም ርክብ ከምዚ እቲ ቦታ ብጣዕሚ ዘገድሶም ስለ ዝኾነ ንዕኡ ክኸስርዎ ይደልዩን እዮም እቲ ሕማቕ ክኸስርዎ ስለ ዘይደሊሲ ድሓን ክመፀከ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ግን ኢሳያስ ይትረፍዶም ምስ እስራኤል ምስ ነብሱ እውን ዘይጥዑም ሰብ ስለ ዝኾነ ግን ብዲፕሎማሲያዊ መልክዕ ንኸምኡ ዓይነት ናይ ህንካን ሃባን ፖለቲካ ክሰርሕ እውን ስለ ዘይክእል ንሶም ክሳብ ክንድኡ እንታይ ድበሃል ዝኾኑሉ ምክንያት የለን ስለዚ እንታይ እዩ እቲ ዘሎ ነገር ግን ካብ ዝተበተነት ኤርትራሲ ኢሳያስ ዝመርሐ ኤርትራ ተሓይሽ ዝብል መርገፂ ኣሜሪካ ይኹን ዋላ እስራኤል ከም ዘለዎም ግን ኩሉ ብፍላይቲ ፖለቲካ ዝነጥፍ ሰብና ክፈልጦ ኣለዎ እዚ ከዓ ትኽክል እውን እዩ ምክንያቱስ ናቶም ኢንተረስት ረብሓ ሓንቲ ዝተበተነት ኤርትራ ተኮይና ምኻኣት ከምቲ ትፈልጦም እዚ ናይ በዓል የመን ሕቲ ካልኦትን ርኢኻ ብፍላይ ንዓን ብቐጥታ ዝፀልዎን ስለ ዝኾነ ነዚ ጉዳይ ከብሎ ይክእላን ስለዚ ትንዑ ዝገብራሉ ፌቨር እንታይ እዩ እንዳበደለ እንዳራእዮ ከለዋ ሽግር እንዳገበረ እንዳራእዮ ከለዋ ታስምም ዓይነትን ክፈካንያ እያ ስለዚ ንዑ ክቕይር ዝኽእል ውሕስነት ዝህቦም ሰብ ተተረኺቡ ኣነ ይኹን ንስኻ ብዘይገድስቲ ህዝቢ ኤርትራ እንድሕር ስልጣኑ ተረኪቡ ግን ናይ ደቃይቕ ሕቶ እዩ ማለት እዩ ስለዚ እሱ ስለ ዝኾነ ምስኡ ዝተሓሓዝ ነገር ኣይኮነን ኣነ ከዓ ኦፍ ኮርስ ላይክ ይምሻሎ ከምዚ ባዕለይ ህይወተይ ከጥፍእ እንተኮይነ እምበር ናብቲ ስርዓት ይኹን ወላ ናብ ህግደፍ ክምለሰሉ ዝኽእለሉ ባይታ የብለይን ክህልወኒ እውን ኣይደልን ምክንያቱስ ሓደ ካብቶም ብስምዒ ዘይኮነ ብርድኢት ስርዓት ከም ዝሓልፉ ነባር ስርዓት ከም ዘየለ ህዝብን ሃገርን ታሪክ ህዝብን ግን ንዘለዓለም ከም ዝነብሩን እዚኦም ከዓ ቀይሕ መስመር ከም ዝኾኑ ከም ዘይትንከፉን ዝፈልጥን ዝምህርን ስለ ዝኾንኩ በዚ ነገራት እዚ ወዓል ሕደር ኣይገብርን ሓደ ካልኣይ ፖለቲካ ከዓ ከምዚ ላይክ ዋን ዌይ ዝበሃል ስለ ዘየለ ንዓይ በቲ ንራባብሑሉ ኢና ንራኸብ ምስኡ ከዓ በቲ ዝራባብሑሉ እዮም ዝራኸቡ ዘሰይም ከምዚ ናይ በዓል ትግራይ ተሪኢኻዮ ትማል ንጎሲ ምስኡ ከፍ ክብሉ ይኮነንሲ ዋላ ክርእይዎ ዘይደልዩ ነይሮም ግን ከዓ ፖለቲካ ከምኡ ይኮነን ናቱ ስራሕ ኣለዎ ሰሪሑ ከዓ ንህለካ ሕጂ ብሓንሳብ ኮፍ ኢሎም ይሰርሑ ኣለዉ which is ከምዚ ከም ድሌትካ ገለ ትኸዶ ነገር ኣይኮነን ግዜ እውን ንባዕሉ ዝገዝኣካ ነገራት ኣሎ ስለዚ እሱ ብዙሕ ኣብ ከምኡ ተዘይፈራሕና ይሓይሽ እቲ ክንፈርሓሉ ዘለና ግን እዚ ዓበይቲ ስኻ ተሓቶ ዘለኻ ናይ ሓደ ብቑዕ ሰብ ሕቶ ንዑ ክምልስ ዝኽእል ፖለቲካ ክንዲ ምፍጣር ንንሕድሕድና ምቅታል ግን ብኩራት ኢና ንገብር ዘለና ብዓብዩ ተዓብዩ ዕዮ ገዛና ኢና ነብኩር ዘለና ማለት እዩ ወልጌታ ሓወይ ተረዲእኒ ብሽመይ ምሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረናን ኣዳለውታን ምልጌታ ሓወይ ዝሃብካና ዕድል لمعنتي أبزي دمتي رادي إرنا أوبن مايك متسيخا ذلك رئيتو وإذا قربنا لك حتى تنخت من الدلو مهانكا تعمي إذا حكوس كمسكنا كافتو thank you so much من البات قال بحال انتو اللو رسعنا ويك بحال اللو ويك تعمل اللو تلو تا مايكروفون نباها قد فهمو ورب غتب لنا يا اتقبلو زدلي من اسي إيرترا زي كم تمالي حده تكونتات ናይ ቀረና ኣፍሪቃ ብጣዕሚ ዝግድዶ ጉዳይ ኣሎ በቃ ከምዚ ናይ ቋሕሰም ታይሚንግ በቃ ጎልደን ታይሚ ወርቃዊ ግዜ እዩ ስለዚ ወርቃዊ ግዜና ንኸባኽን ኣብ ደገ ዓጊትና ስለ ዘለዎ ስርዓት ነዚ ብልቦና ርኢና ሓደ በተኻላይ እውን ምስ ኣሕዋትና ተቃቲልና ነምፀፍ ተሓውን ስለ ዘየለ ተሳልሳይ ከዓ እዚ ሕጂሲ ብኩሉ ነገር በቂዕና ብፋይናንስን ብኢንተሌክቹዋሊቲ ናይ ፖለቲካዊ ዓቕምን ናይ መሪሕነትን በቂዕና ብሓንሳብ ፍልልያትና ጽቢብና ኣብ ሓደ ኮይና ሰሚርና ነቲ ስርዓት ኣሊና ነቲ ለይትን ቀትርን ደቀይ መጽዮም ከድሕኑን እዮም ለውጡ ክገብሩሉ እዮም ባይቶኦም ክተኽሉሉ እዮም ኢሉ ጽበና ዘሎ ህዝብና ክንበጽሓሉ ዳርጋ ደወል ይድወል ከም ዘሎ ኣሚንና ኣብታ ዓበይቲ ነገራት ካብዚ ብውልቂ ላይክ ተቃውምቲ ኮይንካ ነንሕድሕድካ እንዳተዘናጠልካ እንዳተቀናፀልካ ዘየድልዩ ትግርኛታት እንዳተጠቃቀምካ
من نصصال قديفنا بلبونا اب بوليتيكاون قوامي صلاي هلي يفلطن قوام فللي ون يلن لو متصلو صباح مرحيخ نخون خلي سلازي تطنقيقنا بلبونا نخدو خيدي كن صبق بفلاي اذا ابدغ زخير زلو خيدتات جن بطعمي عقتلنا خم زلو لبيمنا ناب ربحنا خنملسنا في اجندانا مالتي ثانك يو